بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبل لعلكم تتقون. برادران اسلام، سورہ بقرہ سیمی رکوع ءِ اولی آیت من شمئے خدمت ءَ اے ساعت ءَ پیش کت اور نہایت مختصر ما ہمے آیت مقدسہ ءِ سلسلہ ءَ چیزے بنیادی ہبر شمئے خدمت ءَ بیان کنگ لوٹاں۔ عزیز محترم، انسان ءِ اگر ذہن صاف تو نور بصیرت بہ بی آئی ءَ را، تو آئی ءِ دیما سے تو آ فرق کت کاں، سیاہ کجامیں، اسپیت کجامیں، شر کجامیں، گندگ کجامیں، سیدھیں کشک کجامیں، چوٹیں کشک کجامیں۔ ہمے پیما اگر انسانی ءِ صحت شر بہ بی، تو آ ہم زانتیں کہ شربت کجامیں اور دپا ایر کنت، ذائقہ ءَ چاری کہ اے زہریں، اے گتریں، اے شربتیں، اے شیرکنیں۔ لیکن اگر انسان بیمار بہ بی، صحت خراب، ملیریا ءِ بخار ءَ گپت آئی ءَ را، 103، 104 ڈگری بخار ہے، نی آئی ءَ را اگر تو شیرکنیں شربتے بوارینے، آ پیشانی ءَ ترپش کنتے، گوشی اے زہر، نہ وراش۔ حالانکہ آ چیز زہر نہیں، لیکن آ چونکہ نادراہیں، بخار ءَ ایشی زبان زہر کتا، تلخ کتا، ایشی دپا ہرچی اے بدیے، آ گوشی درو زہر۔ پیما وقتی کہ انسان ہے تو آ فرق کت نہ کن، باطل ءِ درمیانا آ پیما ٹوکر جنانی رو، شمئے دیما ظاہر ہے۔ لما ابو جہل ءِ، ابو لہب ءِ را اے کڈ تو کپے، لیکن دستارا خراب بیتا، قوت بصیرت ختم بیتا۔ اے مردم کہ ہستیں آ ہچ نہ گندی۔ آئی ءِ دل ءَ شپ بی شپیں، روچ بی شپیں، برابر آئی دل۔ اللہ رب العزت ءَ انسان ءِ بینائی ءِ پچ کنگ ءِ واسطہ، انسان ءَ را سمجھائینگ ءِ واسطہ دنیا ءِ توکا نبی دیم دات۔ 1,24,000 نبی یکے بعد دیگرے وقتاً فوقتاً اتک۔ ءِ واسطہ ہمیں بیماریں ذہن ءَ را تندرستی دیگ ءِ واسطہ، روح ءِ علاج ءِ واسطہ خدا ءَ دیم دات۔ بدنصیبیں، بدبختیں، یعنی نندا ترتگ ات کہ وتی دستانی گوما کوہا برو، سنگ بیار، آئی ءَ را چینی و ہتوڑی ءِ گوما تراش و مردمی بتے اڈ، او پدا ہمشی ءِ دیما دستا بند و پیشانی ءَ ایر کا سجدہ بکن، اے انسان ءِ عقل۔ اے انسان ءِ عقل۔ ہما درچک کہ وتی دستانی گوما کشتگی، پدا ہما درچک ءِ دیما دستاں بند و پیشانی ءَ ایر کا سجدہ بکن۔ ہما انسان کہ وت بے وس بیتا، موت ءِ دستا آئی ءَ را موت اتکا، اور شما وت گزرتا، آئی ءَ را کوپگانی سرا کتا، برتا قبرستان ءَ کل کتا، پدا ہما قبر ءِ طواف ہم بکاں، پیشانی ءَ بھی ایر بکاں، حاجتاں بھی بکاں وتی۔ اے چی چیز؟ اے ہما انسان ءِ بے بصری، بے بصیرتی ہیں۔ اے ہما مرض روحانی ہیں۔ نی ہرچند تو ایشی ءَ را سرپد بکنے، ایشی ءَ سمجھا نہ۔ ہرچند تو ایشی ءَ را بگوشے کہ اے شر نہ، آئی ذہن ءَ نہ، آئی دماغ ءَ نہ، آئی دماغی الٹا کن۔ منی گوں تئی ہبر ءَ کجا سرپد بیاں وقتے کہ خدا ءِ نبیانی ہبر ءَ سرپد نہ بیتگ؟ منی گوں تئی نصیحت ءَ کجا قبول کناں وقتے کہ قرآن ءِ نصیحت ءَ قبول نہ کناں؟ شانی ذہن ءَ نہ تئی ہبر، نہ سمجھت۔ نبی ہمے واسطہ اتکا، کتاب ہمے واسطہ اتکا، اور اللہ یک یک چیزے بیان کو اشانی دیما کہ پیدا شمارا من کتا، روزی شمارا من دئیگا، اولاد شمارا من دئیگا، شمئے تمامی بند بوج منی دست ءَ، لہذا منی عبادت ءَ بکن۔ اگر شمارا انگت چیزے ضرورت بیتے، منی دروازگ 24 ساعت ءَ پچیں شمئے واسطہ، دستاں چست بکنے، منی گورا بلوٹے، من دیاں شمارا۔ بادشاہانی دربار انگا ٹیم مقرر ہے کہ اے ٹیم داں اے ٹیم ملاقات ہے گی، پیسرا بھی مرو، رندا بھی مرو۔ ہما احکم الحاکمین دربار ہے کہ 24 کلاک بالکل پچے۔ ہر ودی ترا ویلے بگری تو فوراً آئی را توار بچے۔ آ فوراً تی توار قبول کن۔ اللہ۔ فرمائنی تے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ۔ اے نبی محمد صلی اللہ علیہ وسلم، منی بندہ وقتی ترا منی بارہ جست بکنا کہ اے نبی تو مارا خدائے دامنا آرتا رسینتا، خدائے گوما مئے رشتہ جوڑینتا۔ ما درچکانی دمبا کپتا بیتگیں، ما استارانی دمبا کپتا بیتگیں، ما دریائے دمبا کپتا بیتگیں، ما قبرانی پشتا کپتا بیتگیں۔ تو اتک ما مئے چم پچ کتا، مارا خدائے دروازگے دپا اوشتارین۔ ما نی وتی تمام مشکلان اللہ گورا چی حل کنائینے، لیکن تو مارا اے حال اللہ از ما نزدیکیں کہ از ما دور۔ اگر نزدیکیں میزان توار جنینے اور اگر دور کم سکا توار کنینے تاکہ مئے آواز بشکنتے یارا کنے، دگہ کسے آرا آواز نہ دیں۔ اللہ فرمائے، منی نبی وقتے کہ ترارا منی بارہ جست بکنا کہ مئے رب نزدیکیں کہ دوریں، بگوش اشانا فإني قريب، اشانا بگو کہ من نزدیکاں۔ اور من چی قدر نزدیکاں، دنیا ء ہچ چیز گوں شما انچو نہ کہ من اللہ نزدیکاں۔ تئی وتی چک گوں تو اے قدر نزدیک نہ، تئی وتی محرم ء راز جنین بھی گوں تو اے قدر نزدیک نہ، اے قدر کہ من اللہ گوں تو نزدیکاں۔ اور ما نزدیکاں کہ ما ہمیں پیما نزدیکاں کہ ہچبر ترا چی دور نہ باں، جدا نہ باں۔ اگر جنین بھی ہمیشہ گوں تو ہور نہ، بھی ہمیشہ تئی گورا نہ، ہچ دنیا ء ہچ چیز کہ ہستیں ہمیشہ تئی گورا موجود نیا، لیکن من ہمیں پیما گوں تو موجود ہاں اور نزدیک ہاں کہ یک ساعت دیاں۔ وَهُوَ مَعَكُمْ أَيْنَمَا كُنْتُمْ۔ وَهُوَ مَعَكُمْ أَيْنَمَا كُنْتُمْ۔ اللہ فرمائنی من گوں شما ہمراہاں، أَيْنَمَا كُنْتُمْ، ہر جاگہ شما ببے، روے من ہمراہاں، اگر مسیتا روے من ہمراہاں، اگر بازارا روے من ہمراہاں، اگر سفرا روے من ہمراہاں، اگر حضر توکا ئے من ہمراہاں، یک ساعتے ہم جدا نہ۔ وَهُوَ مَعَكُمْ أَيْنَمَا كُنْتُمْ۔ اور پدا فرمائنی، من اے قدر گوں تو نزدیکاں کہ تئی وتی جند ہم گوں تو انچو نزدیک نہیں۔ تو وت ہم وتی گوں نزدیک نہ، انچو کہ من اللہ گوں تو نزدیکاں۔ فرمائنی، وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ اللہ فرمائنی، وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ، خالق منا، وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ۔ اے انسان، زبان گوما حبر کنگ و مزنیں حبرے، لیکن تو دل توکا وسوی خیالی پیدا بی بی، ارادے تی پیدا بی بی، ما ہمایا بھی زانوکاں۔ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ، اور من تی نفس خیال ہرچی دل توکا پیدا بیتا، دنیگا تو زبان گو صحیح ہے، نہ تی جنین صحیح ہے، تو کسی گوما گپ نہ جتا، لیکن تو وت ہما خیال کہ استی پیدا کتا، فرمائنی ما ہما خیال ابھی۔ نحن اقرب الیہ من حبل الورید۔ اللہ تئی گردن شہ رگا چی بھی گوں تو نزدیک ترا۔ تئی گردن شہ رگ، شہ رگ تئی زندگی، شہ رگ برگ بی بی تئی زندگی ختم بی رو۔ تئی شہ چی نزدیک ترا او منی بندہ، مزنیں گویا بدبختی ایں تئی کہ من چون نزدیک بباں اور تو منا چہ دور ببے۔ یار نزدیک بمن است، یار نزدیک تر از من بمن است، وی عجب تر کہ من از وی دورم، وی عجب کہ من از وی دورم۔ منی دوست کہ ہستیں، منی گوما چہ منی جند ساہ چی بھی نزدیک تریں، لیکن عجب گوما وہی قدر نزدیک ہے، لیکن من چہ دوستا چی دور کپتگوں۔ یار نزدیک تر از من بمن است، وی عجب تر کہ من از وی دورم۔ تو اے منی نبی، اشانا بگوش کہ جست کنگایاں کہ مئے اللہ نزدیکیں کہ دوریں، تو بگو فإني قريب أجيب دعوة الداع إذا دعان، أجيب دعوة الداع إذا دعان۔ ہر ودی کہ منی توار جنوکیں بندہ، ہر ودی کہ منا توار جننتیں، شپ نیم بی بی، روچ بی بی، گاہ و بیگاہ بی بی، وقت و بے وقت بی بی، ہر ودی کہ منا آواز دینتیں، منا وتی درداں منی دیما ظاہر کنا، فریاد کننتیں کہ اے مصیبتا دور بکن، اے دردانا دور بکن، اے اللہ۔ فرمائنی، أجيب دعوة الداع، من وتی بندہ دعا کنتیں۔ ہما ساعتا کہ آ دعا کنتے، ما آئی دعا ءَ را قبول کناں۔ اور فرمائنیتے کہ کسے اے مہ سمجھی کہ 24 ساعتا کہ دروازگ ما پچ کتا وتی بندیانی واسطہ، تو بلکہ بندہ بار بار منی دروازگ ءِ دپا کہ منا آواز دا، بلکہ من تنگ کایاں، نا۔ بلکہ من شزار بیاں، بلکہ من بیزار بیاں کہ من تنگ کتگی، ہر روچ 100 برا روچی کئے منی گورا من تنگ کتگی۔ نا، فرمائنی، ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين۔ اللہ فرمائنیتے، وقال ربكم، گشتا شمئے ربا علی الاعلان گشتگی، ادعوني أستجب لكم، اے منی بندہاں، من آواز بدے، من شمئے آواز قبول کناں، منی گورا بلوٹے، من شمئے لوٹگا قبول کناں، منی گورا دعا بلوٹے، من شمئے دعا قبول کناں۔ فرمائنیتے، من کدی نگوشتا کہ دروازگ بندیں و بندہ انچو مدتا کجا گار بیتگے، نوکی سرکشتہ پیداگے، کارے گٹے زانا۔ دنیا انسان ہمیں ڈول شگان جنا۔ دنیا انسان مردم ہمیں پیم شگان جنا کہ مردم وقتی کاری یکی ور مجبور بی رونی آ لیمبو کپ کن چما پنچی، ہاں، گار بیتگے، نی ترا گپتا، نی منا تو درگیکتا، نی منی گورا اتکگے۔ اللہ نا، اگر تو 1000 سال تک پروردگار دروازگ یل داتا، دگرانی دروازگ دپا کپتگے، اگر تو بیائے آئی دروازگ دپا ترا تیلانک نہ دا۔ ترا گلی نی نا کہ تو انچو مدتا کجا بیتگے، برو ہما دروازگانی دپا ہمودا فریاد بکن۔ نا، نہ گوشی۔ وقتی کہ بندہ کئیت اللہ دروازگ دپا ارساں ریچان انت کئے، خداوند ذوالجلال تئی دیما ہم، بندہ دیما ہم قدم جنانا رو۔ عزیز محترم، إن الذين يستكبرون عن سيدخلون جهنم داخرين۔ بے شک ہما مردم چہ منی گورا دعا بلوٹگا چہ تکبر بکناں، منی گورا ملوٹاں، عیب بسمجھاں اے ہبرا کہ منی دروازگا دستاں چست بکناں، سوال بکناں۔ فرمائنیتے، اشاں چہ من ناراض بیاں، من اے بندہ دوست نباں کہ منا چہ دعا نہ لوٹاں، کہ منا چہ چیزے سوال نہ کناں، من آ بندہ دوست نباں، بلکہ من اے ڈولیں بندیانا قیامت روچا جہنم توکا ذلیل کناں، دور دیاں کہ پرچے اشاں منا چہ چیزے نہ لوٹتا۔ سبحان اللہ۔ لوٹوکاں چہ اللہ راضی ایں اور نہ لوٹوکاں چہ خدا ناراض ایں۔ تو اے ڈولیں یک سخی دروازگے پدا مردم دگرانی دروازگ ءِ چاگرد بتری، دگران گویا کہ خوش آمد بکاں، دگرانی گویا سرینا برو پادینا بنندی، تو یقیناً آ انسان مزنیں بدبخت و بدعقل و بدنصیب۔ چوشیں واضح ہبرا بھی آئی ءِ واسطہ کہ گناہانی بخارا، گناہانی تپا، اشی ءِ ذہنا را تلخ بنائینتا، نی ہر شیرینیں چیزے تو اشا پیش دارے، اشی دل ءَ تلخ۔ ہر نیکیں راہے پیش داری، اشی غلط راہے پیش داری، آئی سمجھا نہ، پرچا کہ اشی ذہن گناہ خراب کتا، اشی دل سیاہ کتا گناہاں، سیاہیں ٹک لگتا دل ءِ آدینک ءِ توکا، نی آئی ءَ را ہچ گندگ نہ، کور۔ عزیزان محترم، خداوند ذوالجلال فرمائنی، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ یعنی اے مردماں، یا ایھا الناس، اے اولاد آدم، اے انساناں، شما کسے باشد، اسپیت یا سیاہ، کجام بھی ملک ءِ مردم ببے، کجام بھی گویا کہ جاگہ ءِ نندوک ببے، کجام بھی گویا کہ مذہب ءِ مردم ببے، فرمائنی، اعبدوا ربکم، یاد بکنے، عبادت ءَ صرف وتی رب ءِ بکنے، بندگی ءَ وتی رب ءِ بکنے، پوجا اللہ ءَ را بکنے، پیشانی ءَ ہمائی دروازگ ءِ دپ ءَ ایر بکنے۔ اگر واسطہ بدار، اگر نمازے وانے ہمائی واسطہ بوان، اگر طوافے کنے ہمائی لوگا بدے بکاں، اور اگر صدقہ و خیرات نام سرا خیرات بکاں، پرچے کہ الذی خلقکم، آ ہما ذاتے شمارا نیستا چہ ہستی کو، شمے نام و توار نیستا دنیا توکا ہما پیدا کو۔ پیدا کنوکیں خالق شمے ہمائیں، اور چونے کہ خالی پیدا کت شمارا یلو داتی، پیدا کت شمارا نی جست نکاں، چو کہ لاتی پت ہستاں بے پرواہیں کہ وقت سیر و کنا، چک و پیدا کنا، لیکن چک کے پرواہ نداراں کہ چک وا نوا، بیماریں، دراہیں، کجائیں، ہچ وتیگا مستیں، آئی ءَ را چک ءِ فکر نی، اگہ پہ شدیکے کپتا، اگہ یکے دروازگے دپا کپتا، تو فرمائنی اے نئے، اے نئے کہ یکے چکا وتی پیدا کنت و پدا چکا را جست مکا، آ پتے نئے۔ تو من شمئے خالقاں، من شمارا پیدا کتا، پدا شمارا من دور نہ داتا، بلکہ ہر چیزے کہ شمارا دنیا ءِ توکا ضرورت بیتا، من درو پیدا کتا۔ ہر چیزے کہ شما محتاج ئے دنیا ءِ توکا، من درو شمئے واسطہ پیدا کتگ۔ من شمئے رب بھی من ہم منا، من شمارا رودینگایاں۔ کیارا طاقت ئے دگہ شمئے پرورشا بکنتی؟ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم۔ یوکا شمارا پیدا نہ کتگی، بلکہ والذین من قبلکم، چہ شمارا چہ پیسر، چہ ہما روچا چہ کہ دنیا من اللہ پیدا کتا، ہر چیزی خالق منا۔ اگر زمینی ہم من پیدا کتا، اگر آسمانی ہم من پیدا کتا، اگر ماہ و روچ من پیدا کتگا، اگر فرشتیاں ہم من پیدا کتگا، اگر جناں ہم من پیدا کتگا، اگر شمائے ہم من شمارا پیدا کتا، اگر شمئے پت پیرکاں ہم من پیدا کتگا، یکیں خالق منا، دگہ کس نہیں۔ من اے، نی اے واسطہ من شمارا پیدا کتا کہ تاکہ شما باندا کہ بکایتا منی حق شناسی بکنے، لعلکم تتقون، تاکہ شما متقی ببے، خدا ترس ببے، منی ترس دل توکا ببی، منی حکمانی تابعداری بکنے۔ لیکن اے انسان، افسوس ہے کہ تو ادا آئیگا چہ رند وتی چم تہار کتا، نزانت کہ خدائے ہستیں خالقی۔ تو منار، اگر تو منا چہ وتارا سستا، بلے من بزاناں گڑا شرترینی تو آرتا، شرترینی گما وتا لچینتا۔ از کئے گسیختی، از کئے بریدی، کیا چہ تو وتا سستا اور کئی گوما وتا شتا تو ہور کتا؟ با کئے آمیخت؟ کئی گوما ہور کو وتارا؟ منا چہ سستے بلے کجا شتے؟ یک مردمے لوگا، مردینی لوگا جنینی اگر ہستے، اگر آ جنین آ سرا دگہ جنینی اگر آ گری، یا ایشی طلاق دا دگری گری، گڑا آ جنین باید اولی جنینا چہ شرتر بی بی۔ ہر لحاظا، گوشی ہو برابر ء، ای جنینی گتگی، لیکن جنینی پورا گتگی۔ اے نہ کہ آئیا چہ بدترینی توکا رو۔ تو اے بندہاں، شما اگر منے اللہ چہ وتارا سستا، بلے شتگے کجا؟ ڈنگرانی توکا، درچکانی توکا، ماہ و استارانی پوجا کنے، جناورانی بت اڈ کنے پوجا کنے، سنگانی پوجا کنے، مردمانی وتی پیم انسانانی پوجا کنے تا، قبرانی پوجا کنے تا، منا چے سستش و شتے کجا؟ انچو بھی انسان ءَ لیکن عقل سمجھ تنیگا نیتکا۔ انسان کورے، ڈل و ڈوکانی توکا سرگردانے، چوشیں یک رب یارا یل داتگے، احکم الحاکمین یارا۔ فرمائنیتے کہ بچار من ہما ذات آں، من ہما ذات آں کہ منی قدرت تو دنیا ءِ توکا بچار تو در کورے نگندے۔ ما ہما ذات آں کہ منی قدرت ءِ چیز ہر چیزے توکا ظاہر ہے۔ کت نہ کن ہما کارا من کتا۔ فرمائنیتے بچار، کسانی چک، کسانی چک معصومی، اللہ کسانی چک خبر نہ زانت۔ اشیارا آہستہ آہستہ اللہ خبر تعلیم داں، سکاری۔ شی زبان ءَ را قوت داں کہ خبر بکن۔ لیکن مزن بیگا طاقت ہست۔ ما اگر مرچی ماتے لاپا چی پیدا بی سنت منی اے نہیں، سنت ہمیش کہ چک مزن بی رندا خبر کن۔ بلے منا قدرت ہستیں، ہما ذات، ما ہما ذات سکاری نا، ما کسانی بھی سکاری کن۔ آئی مثال قرآن توکا باز ہے۔ چند مثال من شمئے خدمت عرض کنا۔ بچارے اللہ کسانیں شیر بچیں چکانا، شیر بچی حالتا بھی قوت گویائی داتا۔ حضرت یوسف علیہ السلام، سورت یوسف علیہ السلام نام۔ پورا واقعہ تفصیل سر بیان کتا اللہ رب العزت۔ یوسف علیہ السلام جوان بی، جوان بی حضرت یوسف علیہ السلام ورنا بی، خدایا یک حق بے پناہ حسینیت، 18 20 سال نوجوان، جوانی توکا حسن زیادہ آئی ظاہر بی۔ تو ہما جنین آدم کہ رودینتگا، فرعون جنین گویا کہ مکیگا مصر عزیز مصر وزیر کہ استا، مصر وزیر عزیز مصر، آئی جنین کہ استی بالکل دیوانہ و عاشق و شیدا۔ اور محبت، محبت استی، محبت ہے۔ یک محبتی ہمائیں کہ ماتا گوں چکے گوں ماستی، یک محبتی ہمائیں کہ براتا را گوں گہارے گوں ماستی۔ محبت محبت استی۔ یک محبتی ہمائیں کہ شاگردا را استادے گوں ماستی، مرشدا وتی مرید گوں ما، مریدا وتی مرشد گوں ما، اماما وتی مقتدیانی گوں ما، مقتدیا وتی امامانی گوں ما ہستی۔ اور یک محبتی ہمائیں کہ مردینا وتی جنین گوں ما، جنینا وتی مردین گوں ما ہستی۔ تو بی بی گویا کہ زلیخا عزیز مصر لوگ بانک ات، دیوانہ، بے اختیار آئیا یک روچی لوگ تہا وتی مدعا ظاہر کو، وتی مقصد ظاہر کو۔ تو حضرت یوسف علیہ السلام فوراً جواب دا، قال معاذ اللہ انہ ربی مثواہ۔ اے زلیخا، من پناہ لوٹاں خدایا چی، ما چی پیم اے ڈولیں حرکتی کت بکناں، ما اے حرکت کت نہ کناں۔ فرمائنیتے، وقتی جواب دا حضرت یوسف علیہ السلام، درائگا لگے ڈنا، زلیخا آئی دمبا، اے دروازگا چی درائگیں، زلیخا پشتی نیمگا جپت، پشت درت، لیکن یوسف درت ڈنا، زلیخا آئی رندا، ڈنا کہ لوگا چی درت کن دیما عزیز مصر پیدا۔ زلیخا ءِ لوگ ءِ واجہ۔ تو اندازہ بکن، یک کمرے یوسف اور زلیخا دوئیں درت کن۔ دیما پدا عزیز مصر بے، قسم قسم خیالات پیدا بے۔ تو ہمیں وہدی زلیخا ءَ دی کہ مسئلہ نازکی، زلیخا ءَ دی کہ مسئلہ نازکی۔ چو مبی کہ یوسف علیہ السلام تمامی قصے ءَ را بیان بکاں و من رسوا بیاں۔ تو ہما وہدی زلیخا پیش کپت، پیش کپت و ہبرا لگے، گوشی، ما جزاء من اراد بأہلک سوءا الا ان یسجن او عذاب الیم۔ گوشی، بگوش اے عزیز مصر، چی سزا برسی ہما نمک حرامیں مردمانا کہ ہما ایران توکا ورنت و ہمائی ٹونگ درازی کتا بیتا، منی دیما اتکا، ما وتی ساہ بچائینتا، گڈی ساہ وتی کشتا۔ نہ دستور خرد بو کہ کردی، یوسف علیہ السلام ءِ طرفا چارت۔ عزیز مصر ءَ گوشی، نہ دست و خرد بودی کہ کردی، آ چی بودتی کہ کردی۔ چون بی ترا را؟ من ترا شریں چکے سمجھتگا۔ ز راہ حق گزاری رختی، ز راہ حق گزاری رخت بستی، نمک خوردی نمک دان را شکستی۔ نمک دان را شکستی۔ یوسف علیہ السلام ءَ سرجال کو جواب دا، قال هي راودتني عن نفسي۔ اے عزیز مصر، معاملہ برعکس ایں۔ اے منی سرا تہمت جنگ ایں۔ اشیا خود منی جندارا مجبور کتگ۔ عزیز مصر ءَ گو کہ تو منی حرم ءِ سرا انگا بہتان الٹا بندے، تہمت بندے، حملہ تو وت کتا، پدا بہتان آئی سرا بندے۔ آخر من چتو بسمجھاں کہ تو راست گوشگا ئے؟ تئی ہبر چتو قابل قبول ایں؟ ہمے وہدی یوسف علیہ السلام ءِ ہمے گپانی توکا اتاں سئیں کس، زلیخا ءِ عزیزاں چہ یک عزیزیں جنیں آدمے وتی 4 ماہی چک ءَ شیر میچینان ءَ اتک کہ چی جھگڑے ادا اوشتاتگ انت۔ ہمے لوگ ءِ توکا چہ اتک، گوش دارگ ءَ لگے ہمے گپاں اشانیگا تو ہمے چک شیر مچگا ءَ مات ءِ سینہ ءَ۔ تو اشی ءَ 4 ماہی چک ءَ وتی شیر مچگ یل دا، دیم گوں عزیز مصر ءَ۔ اور گوشگا لگے، وشهد شاهد من أهلها إن كان قميصه قد من صدقت وهو من الكاذبين وإن كان قميصه قد من دبر فكذبت وهو من الصادقين۔ گوشی، اے عزیز مصر، حکومت کنے اور انچو مسئلہ سرپد بیت نہ کنے۔ تو بچار، یوسف ءِ پشک درتا، درتا دیما چی؟ اگر دیما چی درتا، زلیخا راست گوشی۔ اے حملہ کنگ اشتا زلیخا ءَ وتی بچائے واسطہ اشی ءَ را ہٹائینتا و پشک درتا دیمی نیمگا چی۔ اور اگر پشک پشتی نیمگا چی درتا، تو یوسف راست گوشی کہ یوسف ءَ وتی جان زرتا درتکا تتکو۔ نی تو وزان پشکا بچار۔ فلا قميصه قد من دبر قال إنه من إن كن۔ نی پشکا چاری دگن کہ پشک پدی نیمگا چی درتا۔ سوز شمے مکرا۔ وت حملہ کتا، وت آئی ءَ را ستائینتگے اور پدا خدا شمے مکرا چی مردم ءَ را محفوظ بداری تے۔ دیما گوں یوسف علیہ السلام ءَ کنت۔ یوسف هذا، یوسف أعرض عن هذا، یوسف ہر چبری بیتا، ایشا درگزر بکاں، شی قصہ ءَ ہچ جاگہ بیان مکاں کہ منی عزت ءِ سوال ایں۔ چو بی کہ ہچ نہ بیتا۔ پدا دیمی گوں زلیخا ءَ تو گوشتی کہ واستغفری لذنبک إنک کنت من الخاطئین۔ زلیخا وتی گناہ ءِ معافی بلوٹ۔ تو غلطی کتا، بخشش بلوٹ، وتی گناہ ءِ معافی بلوٹ خدائے گورا۔ تو خطا کاری، خطا کتا تو۔ عزیزان محترم، اندازہ بکنے، 6 ماہ ءِ چک، 4 ماہ ءِ چک چہ پیما ہبر ءَ؟ کیا ہبر پرمات اشارا؟ او پدا اے 4 ماہی چکارا و عقلی و نی، بالغ بی نی عقل کئے۔ اے عقل پدا آئی ءَ ہبری و کو، لیکن عقل پدا کیا سوج دا کہ تو چو آئی ءَ سرپد بکن۔ پشکا بچار، دیما در، اے کیا اشارا تعلیم دات؟ تو اللہ فرمائنی، اے درو منا، اے منی ذات اے۔ یک بزرگی ءِ گورا یک شخصے ات، جنی آدمی، کہ واجہ منی واسطہ دعا بکن کہ اللہ تعالی منارا اولاد بکن۔ اے زہرگے گوشی کہ تو عمر تی اولاد نہیں، تو ترے اولاد، اولاد برو، نبی ترے اے وقت اولاد۔ دل سا کتا تو مارا۔ اے جنین بیچارہ دل پرشت گریوان بی روگا لگے۔ تو کئے یکیارا جواب دے گو؟ ما می کنیں۔ من کنا، ترا گوشتی دعا بکنوک منا۔ ما می کنیں، برو ایشارا بگوش کہ ترا ما اولاد دیں۔ اے بی پریاد ماں میں کنے، ماں میں کنے، جذبے توکا اتکانی گوشاں، گوشت، او مادر گوشت، ماں میں کنے، اولاد ترا رسیتے، اللہ ترا دنتے اولاد۔ حقیقت اش، ناامیدی وقت توکا بھی امید اور سہارا خدا ہے۔ حدیث توکا اتکا کہ یوکا اے چکا حبر نہ کتا، بلکہ خود حضرت عیسیٰ علیہ السلام کئیں، کئی چکیں؟ حضرت مریم۔ پتے کئیں؟ بے پدر فرزند پیدا می کند۔ بے پدر فرزند پیدا می کند، طفل را در مہد گویا او کند۔ کہ آ پت نیستے اور چکا را پیدا کنتے گو ماتا چی فقط۔ اور اللہ ہما ذاتیں تے گوانزگے توکا چکا را حبر فرمائی۔ فرمائی تے بے پدر فرز پیدا او کنات، بے پدر فرزند پیدا او کناد، طفل را در مہد گویا او کناد۔ طفل را در مہد گویا او کناد۔ عزیزان محترم، آ چک واقعہ بھی قرآن توکا شما اشکو، حضرت کلام پاک دامنی واسطہ گواہی داتی۔ دومی چک خود حضرت عیسیٰ علیہ السلام، واقعہ بھی قرآن توکا موجود ہیں۔ تا حبر کو چی ضرورت پیش کپ؟ عزیز محترم، وجہ اشا کہ حضرت مریم یبرے وتی گویا سر جان شودگایا پسیلے تہا، وقتی کہ فارغ بی گدے کہ گورا کتا، گدے گورا کنگا رند فتمثل لها بشرا سویا۔ اللہ فرمانی، فارسلنا الیہا روحنا، ما وتی فرشتہ جبریل ءَ را دیم دات اور انسانی صورت ءَ ما دیم the, ما پسیل توکا، پسیل شب بندے اور فرشتہ توکا اتک رسے۔ مردمی صورتانی اے ہر کسی بھی ترسی کہ منی اے پر جان من ششتگاں، گد من گورا کتگاں، ادا اے مردیں آدمی ناواقفیں اتکا، اللہ وت منی غیرت حفاظت بکا۔ قالت انی الرحمن منک ان کنت تقیا۔ کہ ظاہر ہمیں، بلے شریفانہ اے ڈولا آئے لوٹی کہ پسیلے توکا، غسل خانہ توکا اے ڈولا آئے لوٹی۔ من لوٹاں کہ خدا منا را تی ضرر ءَ چہ محفوظ بدار۔ حضرت جبریل امین ءَ بچکندت گو کہ ترس ما۔ قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا۔ من تی رب قاصد ہاں۔ کاری ءَ دیم داتا، پمشکا من اے جاگہ ءَ اتکوں۔ من لوٹاں کہ ترا یا یک مردیں چکے بہ بخشاں بگوں۔ ترا یک مردیں چکے رواں۔ بی بی مریم زیادہ حیران بی۔ قالت انا یکون لی غلام ولم بشر ولم اک بغیا۔ چطور منا اللہ چک دنت؟ واسطہ ضروری ہے کہ مردم نکاح بکاں، سیر بکاں، مردی بی بی آیا را۔ او ولم یمسسنی بشر، منا دنیگا پر نہ کتا، نکاح من نہ کتا، ولم اک بغیا، غریبی نے۔ گڑا نی اللہ ما یعنی دا، یعنی ہمیں حالت ہے یا من نکاح ہی کنا، نی منا اللہ چکی دا، چی نمونہ چک بیتی؟ قال كذلك قال ربك هو علي هين۔ اللہ فرشتہ جواب دات کہ اللہ فرمان کتا، نہ ترا مردینی دست پرکا، نہ تو نکاح کر دے توکا، اللہ فرمائنی من ترے۔ او ما دنیا آرگ لوٹاں کہ من اللہ قدرت ہستیں پیدا میں کتا۔ زرتے آئی دست آستینگا را حب کتے جبریل شو اور حضرت عیسیٰ علیہ السلام شکم مادر توکا قرار دے حکم خدا را۔ دیوی فکر توکا ماہ دو ماہ نی چادر دیما دن، ادا دیما دا کہ من جاہ آرگ مبا۔ وتارا جاہ آرگا و نیشتے داں 9 ماہ پورا بی۔ نی ہما آخری وقت رسے۔ نی کجا وتا چیر بی؟ فأجاءها إلى جذع النخلة۔ وقت آخری وقتا کہ تکلیف محسوس کو بی بی مریم آ، شہر یلدا، ولا سر پہ جنگلا برو۔ گوشی کاش کہ من اے روچ گندگا چہ پیسر بمرتیں۔ یا لیتنی مت قبل هذا وکنت نسیا منسیا۔ اور منی نام و توار گار بیتیں چہ دنیا ہا چہ۔ گریوگیں مخلوقا، شہرا، آبادیا چہ دور۔ مادر نمیزاد، مرا ای کاش کہ مادر نمیزاد، اگر میزاد کس شیرم نمیداد۔ کاش کہ منی ماتا منا پیدا مکتینتے، لیکن ای کہ منا پیدا کتگا، منا کسا منا شیر ممیچینتے، تاکہ من کسانی شدا چی بمرتینتوں۔ اے روچ من ندیستگا، اے ہما سختیں روچیں کہ مات سری نہ اوشتی، تری سری نہ اوشتی، مردم عزیز رو اوشتاتگاں، گرمیں شیر دستایا، دائی اوشتاتگاں، ڈاکٹر اوشتاتگاں کہ سختیں ساعتے سبک آسان بی بی، لاتی قرآن سرا کتا اوشتاتا، لاتی دست بہ دعائیں، لاتی سجدہ توکا کپتا، ادا منا بدبختاں کہ کس نیست۔ فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا۔ آواز ات، ألا تحزني مریم، غم مکن۔ کس ترا ہمراہ نہیں، بلے من وتی ہمراہ آں۔ سبحان اللہ۔ مات ادا نے، عزیز ادا نے، کس ادا نے، ڈاکٹر ادا نے، حکیم ادا نے، دائی ادا نے، بلے من وت ترا یل نہ داتا۔ قد جعل ربك تحتك سريا۔ تنی کہ آپ لوٹے، جنگل آپ نے، سر جال کا بچار، من چشمہ ہی پیدا کتا تی واسطہ، سردیں آپ پہ۔ دل تی لرزگیں، کمزور ہے تو۔ اے کنٹ مچے نا، وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا۔ مریم، ما ایشی ءَ را بر پر کتا۔ نا یادر پرنتی بچار۔ اور تو سر کپے کے ضرورت نہیں۔ تو خالی کم چو سرینے نا رچا تی کٹ پر بھی نا آیا چی۔ فکلی واشربی وقری عینا۔ نایانا بور، آپاں بور، دلا طاقت بدے اور فکر مکا، دائی ضرورت نے، دیما بچار کہ تئی 14 ماہ پیمی معصومیں چک تئی دیما آئین۔ ترا خبر نہ کپتا تئی چک پیدا بیتا، ایشی ایر نہ دائی لوٹی نہ کسی لوٹی۔ چکا بچار وتی ٹیلگان وتی دیدوکانا سرد بکن چکے چارگا چے کہ ترا چونیں چکے من داتا حسینی۔ باقی پشکپتا اے ہبر کہ ترا نی چکا زیرے میتگا روے مردمانی شگان پگان ایشی ترسی اگر ترا۔ فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن نكلم اليوم إنسيا۔ مردمانی ہبراں چہ دماغا وتی خراب مکاں۔ اور تو ہر یکی ترا جست کنتی اشارہ سرا بگوش کہ من روچگ داشتا ہبر نہ کنگے۔ آ زمانے ہبر بھی روچگ بیتا، انچو کہ مئے شمئے نان و آپ روچگیں، آیانا ہبر نہ کنگے بھی روچگ بیتا کہ من روچگا من ہبر نہ کناں۔ جستی شمارا کنگی منی چکارا بکنی۔ سبحان اللہ۔ تو وتی سرا چی ٹالینے گڑا تو یلو دے بچار کہ من چی کناں من اللہ۔ عزیزان محترم، نائے وارت، آپ وارت، وتی حسین و خوبصورت فرزند حضرت عیسیٰ علیہ السلام بغلے کو وتی پاد اتک، ہچ تکلیف نہیں۔ نہ گوشے کہ ہنی یک 5-10 منٹ پیسر چکی پیدا بیتا۔ سر جہلی نی روگیں دیم پہ شہرا۔ قسم قسم خیال آں کہ چی گوشاں مردم۔ یہ ہما مریمیں کہ 24 گھنٹہ بیت المقدس حجرہ توکا بیتا، تسبیح ٹاکینتگنتی، عبادت گزار بیتا، پاک دامن، عبادت گزار، اللہ اللہ کنوک۔ اے چکی بڈے تی پیداک۔ اے درستیں خیال ایشی ءَ را پریشان کتگ۔ چنانچہ اے بزاں اے مردماں ترتا، حضرت مریم گاریں، شوہاز ایں۔ مسیت ءَ شتاں اودا نے، حجرہ ءَ شتاں اودا نے، لوگ ءَ شتاں اودا نے، بازار ءَ شتاں اودا نے۔ حیران کہ مریم کجا شت؟ نی درتکاں کہ دیم پہ جنگل ءَ ریں شوہازا، دگندا آئیں پیداک۔ اے چکی گونی۔ مریم ءِ سر جہل۔ اے کہ رستاں اشاں مان بندان۔ قالوا یا مریم لقد جئت شیئا فریا۔ مریم، ترا چی امید نیستا مارا؟ چی ترا؟ یا اخت ہارون، ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ اے ہارون ءِ گوہار، تو چونیں شریں براتی ءِ گوہار ئے، تو چونیں شریں پتی ءِ چک ئے، تئی پت چونیں نیکیں مردمے، آ بد نہ بیتا، اور تئی مات ہم بدکارے نہ بیتا۔ اے ترا چے بلاہ جت، مصیبت جت، اے چی ترا گونے تو پیدا؟ حضرت مریم علیہ السلام خدا ءِ حکم مطابق اشارتاً گوشت کہ من روچگ ءَ، من خبر نہ کناں۔ فاشارت الیہ، حضرت عیسیٰ ءِ طرف اشارے کو کہ جستی کنگی، اے منی چکا را بکنے۔ اے گیشتر بگڑتا، گیشتر بگڑتا۔ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ مارا سوج دے کہ ایشی ءَ جست بکن، شیر مچیں چکا را۔ ما ایشی گوما چون ہبر بکنیں؟ کدی شیر مچیں چکاں ہبر کتا کہ تو مارا پیدارے، ایشی ءَ جست بکن؟ حضرت عیسیٰ علیہ السلام ءَ دی کہ منی مات اش ماں بندان کتا، شیر مچگی یل دت، دیمی ترینت گوں قوم ءَ گوں عیسیٰ علیہ السلام۔ قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا۔ گوشی، انی عبد اللہ، من خدائے بندے، تاکہ رندا دنیا مگوشی کہ اے بے پتا پیدا بیتا، چہ معاذ اللہ اے خدائے جندے چکے۔ نا، من خدائے بندے آں۔ آتانی الکتاب، خدایا منا کتاب انجیل دات۔ وجعلنی نبیا، خدایا منا نبی بنائیتا۔ وجعلنی مبارکا، اللہ منی دست برکت ایر کتا۔ ہر جاگہ کہ منی قدم کپنتیں، کورانی چم پچ بیاں، گری بگی دراہ بیانتیں، مردگ زندگ بیانتیں۔ اے عزیزان محترم، قوم حیران، اے چک چکو خبر۔ اے ہما جان و جہاں حیران تو، اے ہما جان و جہاں حیران تو، صد ہزاراں عقل سرگردان تو۔ اے اللہ، تئی عجیب و غریبیں کارانی دیما ہزارانی عقل مندیں مردم بھی حیران انت۔ طفل را در مہد پیغمبر کنی، طفل را در مہد پیغمبر کنی، وز ہما پسران ما تغیر کنی۔ اے اللہ، تئی قدرت ہبر زانگ نبا۔ اے اللہ، تو کسانیں معصومیں چکانا گوانزگے توکا نبی بنائینے۔ پروردگار ذوالجلال، بے شک تو ہر چیزے سرا قدرت دارے، لیکن کوریں انسان کہ تئی قدرتا را جاہ نیاری۔ عزیزان محترم، اولی چک کہ استی ہمائیں کہ گواہی داتی پاک دامنی سرا حضرت یوسف علیہ السلام ءِ، دومی چک کہ خود حضرت عیسیٰ علیہ السلام ءِ جندیں کہ کسانی ءَ شیر مچی حالتا ہبر۔ کنگا لگت۔ سیمی چک کہ استیں کجامیں؟ فرمائنیتے، سیمی چک کہ استیں فرعون جنک سرگوپ چکی مردیں چک کہ فرعون دعوی خدائی کو، موسیٰ علیہ السلام دعوت تبلیغ دا، قبول نہ کتی، لیکن چیرکائی چیزی نیک بختاں اسلام قبول کو۔ چمایاں چی یکی، چمایاں چی یکی فرعون جند بی بی، فرعون جند جنی آدم بی بی آسیہ، اور ہمایاں چی یکی کہ استیں فرعون جنک سرگوپ کہ استیں، ہما کہ استیں جنی آدم ات، یکی ہما ہم مسلمان بیتگا، اور آئی لوگ واجہ کہ داروغہ فرعون آ بھی مسلمان بیتگا۔ عزیزان محترم، ہبر ای ڈولا بی کہ یک برے ہمیں راز پچ بی، ہمیں راز ظاہر بی، ظاہر ہے کہ خوشبو، مسک خوشبو وت وت ظاہر کن۔ پیتی توکا کہ مسک مانے آ بو ڈنا چی در کئے۔ ہر کس زان کہ پیتی آ مسک مانے، سینہ توکا کہ ایمان موجود ہیں، آ ایمان خوشبو وت ظاہر بی۔ یک روچے ظاہر بی کہ اے مسلمانے۔ فرعون جنکا شو حال دا وتی پتارا کہ اے سرگوپ کہ استی منی طرف خدا نہ منی، اے حضرت موسیٰ خدائے سر ایمان آرتا اشیارا۔ فرعون چو مثل مستیں پیل و ہاتھی گا ات۔ اور گوشتی، بگوش، تو ای ڈولیں گپ جتا، توبہ بکن چری ہبرا چی، بگوش کہ من خدا ہاں، منا خدا بمن۔ آفرین ببی جنی آدمارا۔ باید ات تی بگوشتیں تی، او انچکیں ہبرے تی جنکا ترا حال دا، من وہ مسکرا کتا بیتا، من گپ رپ کتا بیتا۔ لیکن نا، آفرین ببی اشیارا۔ گوشی، گفت نہ من خوف دارم زی بیان، گفت نہ من خوف دارم زی بیان، ہست اللہ مالک کون و مکان۔ ارے فرعون، من ای ہبرا نہ ترساں، من تی دیما بھی گوشاں کہ کون و مکان خالق اللہ ہیں، تو نہ۔ بالیقین خلاق عالم ہست ہو، شرکت غیر ندارد اندرو۔ کائنات پیدا کنوک ہمائی ذات ایوکا، اور کسی آئی خدائی توکا شریک نہیں۔ شی گڑا من کیاں چی سجے روچا من کے کوکار کنگایا انا ربکم الاعلی، گڑا تو منا چی سمجھے من کیاں؟ فرعون مقصد ہمیشہ کہ منا گلے پونزی دیما بدا، بگوشی کہ تو بھی کشا گونے گون ہرتی خدائی ہے۔ لیکن نا، اے جنی آدم چی جواب دا؟ گوشی، کیستی تو بندہ عاجز ذلیل، کیستی تو بندہ عاجز ذلیل، پیش آ قدرت نما رب جلیل۔ تو یک ذلیل آئی بندہ، یہ چوشی بندہ خدایا لکھانی پیدا کتا، منی اللہ۔ نی فرعون زہر گئے، غصہ توکا آتک اور حکم داتے جلادارا کہ ایشی زمین سرا دور بدیے، ایشی چاریں دست پادانا کلا بجن۔ عزیزان محترم، چاریں دست پادانا کلا اش جت۔ اے بیچارگیں جنی آدمارا دو چک، یکی مستریں چک اور یکی شیر مچیں چک۔ اے لوگا یل داتگتاں یا خدمت۔ گوشی، برو ایشی دوئیں چکانا بیار۔ فرعون حکم دات۔ چکے آرت، مستریں چک مات چمانی دیما ہلانش۔ گوشی، بگوش، انگا منا خدا مننے، من تی کستریں چکا یل دیں۔ اگر نہیں کسانی شیر میں چوی من کشت۔ مات وتی تکلیف و برداشت کو۔ آ چک کے دیما شت آبی، نی ای معصوم شیر مچ۔ آخر مات دل توکا کمکے کمزوری پیدا ہے۔ مات چما چہ ارس رچگا لگتا، فرعون گل بی کہ نی ایشی دل کمکے کمزور بیتا۔ اللہ دی کہ منی اے بندہ پرچے اینچو قربانی داتگے، نی پرچے آخیر بشکری، آخری وقتے۔ چنانچہ ہما ساعتا ہما شیر مچیں چک کہ آیان دستایا، شیر مچیں چک دیم گوں ماتے گوں ما ترینت اور گوشتی، اصبری یا اماہ فقد وصلت الی اللہ۔ اماں جان صبر کا نشترے، صبر کا اماں نشترے، خدائے دروازگے دپا تو رستگے، ونلت رضاہ، خدائے رضامندی ترا نصیب بیتا۔ ولیس بینک و بین الجنۃ الا خطوۃ، تئی گوں جنت درمیان یک قدمے پش کپتا، تو رستگے دروازگے دپا۔ خبردار کمکے نٹگلینے وتی دلارا۔ چک اے ہبرا چہ مات دل توکا مضبوطی اور استقامت پیدا بی۔ اور چکش بھی ذبح کو اشیارا، لیکن مات نہ سرت اور رندا مات ہم بیچارہ تڑپت تڑپت ختم بی شو۔ عزیزان محترم، چکا بشارت بھی داتگ ماتارا، اماں منی چمانی گوما بچار۔ گفت آن کودک کہ اے مادر بی بی، گفت آں کودک کہ اے مادر ببین، رحمت مولا و فردوس برین۔ فردوس ءَ بچار، ایشی تئی دروازہ دپا رستے، یک قدمی لوٹی خالی۔ تو عزیزان محترم، تو شمارا معلوم بیگ لوٹی کہ خداوند ذوالجلال ءِ قدرت، اے شیر مچیں چکارا بھی خدایا قوت گویائی دات۔ عزیزان محترم، نی ہمے چکا کہ اے ڈولا کہ ہبر کو آئیے گا، ہمے ساعتا مات کندگا لگے۔ وتی چکے ہبر اس طرح گریوگا ءَ، ارس رچگا اتاں۔ چکا کہ اے ڈولا گو مات کندگا لگے تو فرعون ءَ گو، اے جنی آدم، اے کندگے وقتی؟ تئی موت سر بانا اوشتاتا، دست پاداں تئی ہون رچگئے، سکرات توکا ئے تو، اور تو کندگا ئے؟ جنی آدم ءَ جواب دا، خوب رویاں چو پردہ بر گیرن، عاشقاں پیش شاں چنا میرن۔ عاشقاں پیش شاں چنا میرن۔ او فرعون، دنیگا تو اے رازا را نزانے، ترا دنیگا اے راز معلوم نہیں کہ وقتی محبوب وتی دوستانا وتی جلوہ کہ پیش داریتیں، گڑا آئی عاشق ہمے پیما کندانا رونتیں۔ خوب رویاں چو پردہ برگیرن، عاشقاں پیش شاں چنا میرن۔ اے بیتا سئے چک۔ چارمی چک کہ اللہ آئی ءَ را کسانی ءَ ہبر پرمات، آ ہستت۔ ہما چک ات کہ جریح راہب ءِ پاکدامنی سرا گواہی۔ بنی اسرائیل ءِ توکا یک خدا پرستیں عابدے ہستت، نام اتی جریح۔ آئی ءَ مخلوق یل داتگ ءَ جنگل ءِ توکا وتی واسطہ کسانیں کنڈکی اڈ کتگ ات، شپ روچ ہمودا کپتا خدا ءِ بندگی کتگ۔ آئی ءِ مات کدی کدی آئی ءِ چارگ ءَ ہمودا شتگ بیتگ۔ یک روچے مات شتگ ءَ آئی چارگ ءَ، بزاں جریح بیچارگ اے ساعتا وتی کنڈک ءِ توکا نماز وانگ۔ مات ءَ را خبر نہ، مات ءَ دروازگ ءِ دپ ءَ یک دو آواز دات۔ تو ہمیشہ کہ آواز داتگ ئے تو جریح ءَ اتک دروازگ پچ کت ءُ جوابی بھی داتا۔ ہنی چونکہ آ نماز وانگ ءَ یا، مات ءَ را خبر نہ کہ نماز وانگ ءَ، من صبر بکناں۔ مات ءَ یک دو توار کہ دات، چک ءِ طرفا چہ جواب نہ رسے، مات ءَ بددعا دات شو۔ گوشی، اے جریح، ترا شالا خدا بدکاریں جنینانی فتنہ ءِ توکا گرفتار بکن۔ مات بھی بے صبری ءَ بددعائی دات شو۔ جریح ءَ اشکو کہ منی مات شو، من بددعائی دات۔ نماز ہلاس کو، ڈن ءَ درت، گندی مات ادا نہ۔ مات ءِ بددعایا چہ کار؟ ہمے جنگل ءِ توکا شپانکاں وتی پس چارینتگ۔ شپانک وتی پس چارینگا اتکگ۔ تو یک مردینے ات کہ پس چارینگا اتکگا اور یک جنی آدمی ہم وتی پس گون اتاں چارینگا اتکگا۔ شیطان ءَ را موقع رسے، اے دوئیں نی بہکائینتاں اور اشانی درمیان ناجائز تعلق قائم بی۔ اور جنی آدم کہ ہستیں آخر حاملہ بی، لابی پر بی۔ تاکہ نی قریب بی، چک پیدا بی، نی وقت آپی اتکا در پر اتکا راج قوم اشی سرا۔ جنین ءَ را گوشتش کہ ہاں، کئی چکیں تو بنڈا جتا آرتا؟ اے جنین ءَ بدبخت ءَ دی کہ اگر ما نو شپانک ءِ نام ءَ بگراں، شپانک و یک وار بزگے، تو منا را و بوٹی بوٹی کناں۔ ما چہ انچینے نام ءَ بگراں کہ آیانی ذہن ہمانگو کہ روتی، منا چہ بیال بیں۔ تو اے بدنصیب ءَ شیطان ءَ ہمے سوج دات کہ تو جریح ءِ نام ءَ بگر۔ اشیا اے بزرگ ءِ نام گت کہ اے بزرگ کہ استیں، اشی ءِ کڈکا ما مدام تنیگ بیتگوں، آپ ءِ ورگ ءَ شتگوں، اے امانت ہمائی ءِ۔ تو زانے مردمانی جوش، مردمانی غصہ، شت بادشاہ ءَ را حال اش دات کہ اے کرتوت انشی۔ بادشاہ لوٹائینت و گوشتی، انک جعلت نفسک عابدا، تو وتا یک عابدے، زاہدے بنائینتا اور اے تئی کرتوت انت۔ چی منی کرتوت انت؟ من چی کتا زاناں؟ گوشی، تو فلاں جنی آدمے گوما بدکاری کتا۔ من نہ کتا بدکاری۔ پدا گوشتی کہ شریں، کجیں گڑا ہما جنین، کجیں ہما چک؟ این تلک المرأة، این تلک الصبی، آ چک کجیں، آ جنین کجیں؟ بادشاہ حکم دا کہ بیارش۔ آرتن۔ بادشاہ جست کو کہ اے مرد بیتا؟ جنین آرا جست کتی، گوشی بلے ہمے بیتا۔ جریح ہیدے رو ہیدے کہ شرما چہ۔ نی مخلوق ءَ ڈنڈائے چمپلے۔ اور ہمودا شتاں پدا آئی لوگ ہما عبادت خانہ آسان زوت کش۔ بن داتش۔ جریح راہبا دست وتی زرت چک ءِ سرا ایر کت، معصومیں چک ءِ سرا ایر کتی، گوشی، بحق الذی خلقک ان تخبرنی من ابوک۔ ترا قسم ہما ذات ہے کہ ترا پیدا کتگی و معصوم چک، منارا بگوش کہ تی پت کئے، تی پت ناما بگوش تی پت کئے۔ بحق الذی خلقک ان تخبرنی من ابوک۔ اللہ حکما چی ہمیں معصومیں چک کہ استیں حبرا لگت، زبان دا خدایا اشیارا شیر مچیں چکارا۔ ان ابی فلان الراعی، منی پت کہ استیں فلان شپانکیں، ہما شپانک نامی گپت۔ نی جنینا کہ اشکت، جنین وا حیران بی، چک چتو ہبریں، مانترت جنینارا۔ ہاں، گوشی، ہو، انچوشیں، ما بھی اتکا بیتا پسے چارینتگاں، مارا کلام جت، ما ہمودا شیطان مارا بڈت، اے ہمائی چک۔ نی بادشاہ معافی لوٹے جریح گورا، مخلوق معافی لوٹے، گوشی، منی گورا معافی ملوٹے، خدا گورا معافی بلوٹے۔ بغیر تحقیق و بغیر تفتیش ء بہتان طرازی کنگ شر نہ۔ بادشاہ ء گو کہ من تی جاگہ ء را نی تی لوگ ء را ما چاندی ء گوما بنداں عبادت خانہ۔ گوشی تئی مہربانی ء منا را چاندی نہ لوٹی، منا سہر نہ لوٹی۔ منی لوگ ء منی ہما کڈک کہ ہما حالت ء ہما ڈولا منا اڈ کن۔ من نہ چاندی لوٹاں نہ من سہر۔ عزیز محترم، اے چارمی چک ات کہ اشیا حبر کو۔ پنچمی چک اصحاب الاخدود کہ سورہ بروج توکا آئی ذکر ہے۔ سورہ بروج توکا ذکر ہے کہ یک ظالم بادشاہیا آسے روکو، بتے کشا ایر کتی، مخلوق کہ مسلمان بیتگتا اشانا آرتی، بتارا سجدہ بکن یا ترا آس توکا دور دے، بتارا سجدہ بکن چھٹے، اگر نہ آس توکا ترا دور دے۔ مخلوق کسے کہ مسلمان بیتا گڑا ایمان آئی مضبوط آ۔ آیا بت سجدہ نہ کو، آس توکا دور دیانش کتا۔ فرمانی، یک زنے با طفل آورداں جہود، یک زنے با طفل آورداں جہود، پیش آں بت و آتش اندر شعلہ بود۔ ہمیں ڈولے یک جنینی باری گت۔ طفلی وتی گون ات شیر مچیں۔ نی گوشت، بادشاہ گوشت، گفت اے زن پیش این بت سجدہ کن، گفت اے زن پیش این بت سجدہ کن، ورنہ در آتش بسوزی بے سخن۔ گوشی اے بتارا سجدہ بکن، اگر نہ من ترا را بھی دور دے آس توکا۔ بود آن زن پاک دین و مومنہ، بود آن زن پاک دین و مومنہ، سجدہ آن بت نکرداں موقنہ۔ گوشی من بتارا کدی سجدہ نہ کناں، من اے پیشانی کہ خدائے دربارا ایر کتا، اینی بت پادانی سرا ایر نہ۔ گوشی ہو، چک آئی بغلا چی چانپتش اور زرتی دور داتی آسا۔ ماتے دیم بیچارے گو کشے منی چکارا، کشے منی چکارا، قریب ات، اے کشانی بتا سجدہ بکن۔ چمانی دیما چک سچگیں۔ گوشی سجدہ بکن بتارا۔ خواست تا او سجدہ آرد پیش بت۔ خواست تا او سجدہ آرد پیش بت، بانگ زد آن طفل انی لم امت۔ لوٹتے کہ بتارا سجدہ بکناں، ہما چک کہ آس توکا کپتگا خدا آئی را زبان دا، گوشتی، اماں جان، خبردار، من نہ مرتگوں، من زندگوں۔ اندر آن مادر کہ من اینجا خوشم، گرچہ در صورت میان آتشم۔ اگرچہ ظاہر تو گندگا من آس توکا سچگا، بلے اماں جان من وشاں، اے آس نہیں، باغ۔ مادرش انداخت خود را اندرو، مادرش انداخت خود را اندرو، دست او بگرفت طفل مہرجو۔ ماتا وت سرا وت دور کو آسے توکا، چکا آئی لنککا را گوشی، اماں من ترا نگوشتا بچا اے گلاب پلے، یاسمین پلے، اے پلانا پلے۔ ادا آس کجیں؟ نی ہما بادشاہ کہ نشتگا ظالم، آیا دی پخوئی مخلوقات نہ سچگئے، اے آسی چی؟ زہر گت آسے سرا۔ رو بہ آتش کرد شہ کہ تند خو، رو بہ آتش کرد شہ کہ تند خو، آن جہاں سوز طبیعی خوت کو۔ آسا را گوشتی تو سوچو کہ ہر چیزا را، اے مرچی چون ترا را تو اشانا نہ سوچگائے مردمانا۔ آیا تی طبیعت بدلتا، تو مرچاں سوچگ ءِ کار یل داتا؟ گوشی، گفت آتش من همانم آتشم، گفت آتش من همانم آتشم، اندر آ تا تو ببینی تابشم۔ من ہما آساں، اگر ترا شکی کہ من نہ سوچاں، گڑا تو کم قدم ایر کن، توکا بیا تو ترا خبر کپی۔ دیما کنز کمکے بیا، بچا من سوچاں کہ نہ سوچاں۔ حقیقت اشی کہ من ہما سوچوکاں، لیکن من خدائے زہما، من خدائے دستا، جاگے گوشی بسوچ، من سوچاں، جاگے گوشی مسوچ، من نہ۔ تو اے پنچمی چک ات کہ اشیا کلام کتگ ات شیر مچی حالتا۔ اور ششمی چک ہما معصوم ات کہ آئیا منی رسول نبوت گواہی داتگ ات۔ حضور زمانہ یک مشرکیں جن آدمے، آئیا ہمیشہ رسول اللہ اور آئیے ایمان آرتگینانا ایذا داتا بیتا۔ ہر وھدی کہ حضور آئی ء راہ ء ملاقات بیتا تو نامناسبیں بیہودیں ہبر حضور ء را گشتہ ستائینتہ بیتا۔ یک برے ہما جنیں آدم ء 2 ماہ ء شیر مچیں چک وتی گون ات، روگا ات، اتفاقاً رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء ملاقات بیت۔ وتی کوہنیں عادت ء مطابقا اے جنیں آدم ء پدا حضور ء شان ء گستاخی کنگ شروع کو، ستائینگ شروع کتی منی واجہ ء۔ تو حضور ء دی کہ ہمیشہ من ستائینی و مرچی ء پدا کسانی چکی بھی گون انتے۔ تو حضور ہم چکے نیمگا چارت اور گشتے، من انا، اے فرزند من کیاں؟ سبحان اللہ، تی مات و کورے من پجا نیاری، بل تو بگو من کیاں؟ چارتی گوشی، السلام علیک یا رسول اللہ۔ گوشتی، سلام بہ بی تئی سرا اے اللہ ءِ رسول، تو خدا ءِ نبی ئے، تو خدا ءِ رسول ئے۔ اے جنین وتی چکے اے ہبر ءِ سرا حیران بی، وتی فضولیں بکواس و زاہ بند کتاں۔ اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم پدا ہمے چکارا جست کو کہ اے فرزند، تو چہ پیم زانے کہ من خدا ءِ رسول آں؟ سبحان اللہ۔ تو چہ پیم زانتا اے ہبر کہ من خدا ءِ رسول آں اور من عبداللہ بن عبدالمطلب ءِ چک و نماسگ آں؟ بچکا بہ ادب گوما جواب دا، علمنی رب العالمین والروح الامین۔ منا رب العالمین تعلیم داتا اور منا گوشتگی کہ کور مبے، تئی دیما منی نبی محمد اوشتاتا۔ جبریل بھی اوشتاتا، منا گوشگئے، جبریل من گندگایاں، چک گوشی۔ تو حضور ءَ جست کو کہ روح الامین کئے؟ جواب داتے، هو رسول رب العالمین، آ قاصد رب العالمین کہ نبیانی سرا کئیت۔ پدا جست کو، ما اسمک یا غلام؟ حضور ءَ جست کو کہ تئی نام کئے؟ گوشی، منی نام یکے ہمائیں کہ منی پت ماتاں بستا، پت ماتاں گوشتا تئی نام عبدالعزی ایں، اور عزی کہ استیں بتے نامے، لیکن مہربانی بکن واجہ، منی نام ءَ بدلین، ما عزی ءِ بندہ نیاں۔ منی نام ءَ بدلین۔ حضور ءَ فرمان کو کہ انت عبداللہ، تئی نام ءَ بدلین تا عبداللہ کتا، تئی نام عبداللہ۔ گوشی، اے اللہ ءِ رسول، منی واسطہ دعا بکن کہ قیامت روچا اللہ منارا بہشت توکا تئی خادمانی توکا شامل بکن۔ حضور ءَ دعا لوٹت، چک کہ استے، بس ہمین چکا، چکا گواہی دات، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا رسول اللہ۔ اور عزیزان محترم، ماتا وقتی کہ چکارا دی کہ کلمہ وانگئیں اور تڑپگئیں، اور مات وقتی خیال کن کلمہ ءَ رند چکے استی سرد بیتا، روح درتکا چکے۔ مات بھی لگے کلمہ وانگا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا ایمان آتے اور گوشتے کہ یا اسفا علی ما فاتنی منک، افسوز منارا کہ ما اینچو مدتا ترا ستائینتا بیتا، منارا معاف بکا، من ترا جاہ نیارتا بیتا، اے منی محبوبیں رسول صلی اللہ علیہ وسلم۔ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اے مردماں، بندگی وتی ربے بکنے، ہما ربے کہ شمارا پیدا کتگی اور از شما پیشگی بھی پیدا کتگا، تاکہ شما متقی ببے۔ فرمائنیتے کہ منی کرا ہر چیز خزانہ موجود ایں، دگہ دروازگے دپا شمارا روگے ضرورت نہیں۔ آ قدرتے کہ منا ہستیں، کسی آرا نیستیں۔ کیارا طاقت ہستیں کہ شیر مچیں چکارا ہبر بہ فرمائی؟ کیارا طاقت ہستیں کہ شیر مچگے ڈول ءَ را چکاں معصومین ءَ را بہ سوج بداں۔ ایشی ما ہرچا برے کنے چک و نزاں۔ نی بلے ایشی ءَ را اے شیر مچگ ءِ طریقہ کیا سوج داتا؟ من سوج داتا، اللہ فرمائے۔ اے درو منی قبضہ ءِ توکا۔ اے انسان عقل بکن، ہوش بکن اور وتی رب ءَ را جاہ بیار اور وتی رب ءِ طرفا رجوع بکن۔ یلہ بدے درستیں چیزانی رشتہ ءَ را، رشتہ یکیں خدائے گیں، ہمائی ءَ را مضبوط بکن۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ عزیز محترم، ہمیں چند معروضات من شمئے خدمت ءَ مرچی عرض کتاں۔ دعا بکنے کہ اللہ تعالیٰ اے مجلس ءَ را قبول بکن۔ بعض وقتا چہ مجلس ءِ منعقد کنگ ءِ خیال ات، مردمانی درخواست ات، لیکن طبیعت ناسازی وجہ چہ، اے طبیعت خراب بیگ وجہ چہ باز تاخیر گوں ما اے مجلس قائم کنگ بی۔ اور دعا بکنے کہ اللہ تعالیٰ ہما مقصد واسطہ کہ مجلس اش قائم کتا، خدا مجلس اور دل مراداں و نیتاں اشانی کا قبول بکنتے۔ اور عزیز محترم، دگہ یک شخصے آئیا مرچی منا را گوشتگ ات، عمر فاروق آئی چک ءِ نام ایں، آئی واسطہ دعا بکنے کہ خدا آئی را صحت اور عافیت نصیب بکن اور آئی را وتی پت ماتانی فرمان بردار بکن اور آئی سرکشی ءَ را نا خلاف یعنی اطاعت جذبہ ءَ را اللہ ختم بکن اور آئی فرمان برداریں صالحیں چکی بکن۔ اور ہمیں پیما دگہ یکے ءَ لکھتا وتی ماسی واسطہ کہ منی ماسی بیمار ایں، دعا بکنے کہ اللہ تعالیٰ آئی را بھی شفا نصیب بکن۔ بہرحال درستانی واسطہ خدائے دربار پچیں، دستا چست بکنے، دعا بلوٹے۔ اے دروازگ کریم دروازگ ایں، کریم دروازگا چہ کسی خالی واپس نہ روت۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تحاسبنا يوم القيامة، إنك على كل شيء قدير. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. برحمتك. لا إله إلا الله. محشر میں کہیں گے محمد سے، محشر میں کہیں گے محمد سے، سب مست شراب الا اللہ، سب مست شراب الا اللہ، مدہوش تمہارے آئے ہیں، مدہوش تمہارے آئے ہیں، دینے کو حساب الا اللہ، دینے کو حساب الا اللہ، دینے کو حساب۔ ساقی نے دیا دل میں بھر کر جب جام شراب الا اللہ، جب جام شراب الا اللہ، پھر میرا جگر بھن بھن کے ہوا، پھر میرا جگر بھن بھن کے ہوا، کیا خوب کباب الا اللہ، کیا خوب کباب الا اللہ۔ کیوں ہونے لگا گمراہ کوئی، محشر میں اسے پرواہ کیسی؟ کیوں ہونے لگا گمراہ کوئی، محشر میں اسے پرواہ کیسی؟ جس کو کہ سکھایا محمد نے، جس کو کہ سکھایا محمد نے، پہلے ہی جواب الا اللہ، پہلے ہی جواب الا اللہ۔ جب تک کہ رہا میں وہ نہ رہا، وہ آیا جس دم میں نہ رہا۔ جب تک کہ رہا میں وہ نہ رہا، وہ آیا جس دم میں نہ رہا۔ معنی میں نفی اثبات کے ہے، معنی میں نفی اثبات کے ہے، یہ لب لباب الا اللہ، یہ لب لباب الا اللہ۔ واعظ نے سنا ذکر عقبیٰ، کرتا ہوں یہاں ذکر مولا۔ واعظ نے سنا ذکر عقبیٰ، کرتا ہوں یہاں ذکر مولا۔ استاد ازل سے میں نے پڑھی، استاد ازل سے میں نے پڑھی تفسیر کتاب الا اللہ، تفسیر کتاب الا اللہ۔ پروانہ وہی اور شمع وہی، بلبل ہے وہی اور گل ہے وہی۔ پروانہ وہی اور شمع وہی، بلبل ہے وہی اور گل ہے وہی۔ باقی نہ رہے جب غیر کوئی، باقی نہ رہے جب غیر کوئی، اٹھ جائے نقاب الا اللہ، اٹھ جائے نقاب الا اللہ۔ گر گر کے جو اٹھتا ہے احمد، اٹھ اٹھ کے جو گرتا ہے احمد۔ گر گر کے جو اٹھتا ہے احمد، اٹھ اٹھ کے جو گرتا ہے احمد، برباد وہی ہے شاد وہی، برباد وہی ہے شاد وہی، جو مست خراب الا اللہ، جو مست خراب الا اللہ۔ محشر میں کہیں گے محمد سے، محشر میں کہیں گے محمد سے، سب مست شراب الا اللہ، سب مست شراب۔ مدہوش تمہارے آئے ہیں، مدہوش تمہارے آئے ہیں، دینے کو حساب الا اللہ، دینے کو حساب الا اللہ۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ اے صبح مدینہ صل علی، اے صبح مدینہ صل علی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ الصبح بدا من طلعته والليل دجا من وفرته۔ الصبح بدا من طلعته والليل دجا من وفرته۔ جاتی ہے جدھر پر شوق نظر، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے صبح مدینہ صل علی، اے صبح مدینہ صل علی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ کوہ وادی صحرا بستی، کوہ وادی صحرا بستی، چار طرف ہے مستی مستی۔ کہتی ہے سانسیں لے کر کہتی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے صبح مدینہ صلی علی، اے صبح مدینہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ واللیل اذا یغشیٰ پڑھ کر شب نے زلفیں لہرائی تھی۔ واللیل اذا یغشیٰ پڑھ کر شب نے زلفیں لہرائی تھی۔ والشمس ضیاء کہہ کہہ کر سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے صبح مدینہ صلی علی، اے صبح مدینہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بلا لو سرکار اپنے در پر، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام تم پر، درود تم پر۔ کرم ہو مجھ پر بھی بندہ پرور، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام تم پر، درود تم پر۔ تم ہی ہو شمع حریم داور، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام تم پر، درود تم پر۔ ہیں تم سے دونوں جہاں منور، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام تم پر، درود تم پر۔ گزر ہو گر جانب مدینہ تو میری جانب سے با قرینہ۔ گزر ہو گر جانب مدینہ تو میری جانب سے با قرینہ، یہ عرض کرنا صبا مکرر، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام۔ فرار اب کس کے در پہ جائیں، کسے غم زندگی سنائیں۔ فرار اب کس کے در پہ جائیں، کسے غم زندگی سنائیں۔ تم ہی ہو جب بے کسوں کے یاور، درود تم پر، سلام۔